ناھايىتى رەھىمسىز، باغرى تاش، باي بىر ئايال بار ئىدى. ئۇنىڭ 10 ياشقا كىرگەن بىر قىزى بولۇپ، ئايال قىزىنىمۇ ناھايىتى ھاكاۋۇر قىلىپ تەربىيەلىگەن ئىدى. بىر كۈنى ئايال داۋالىنىش ئۈچۈن باشقا بىر دۆلەتكە سەپەرگە چىقماقچى بولۇپ، قىزىنى تاغىسىنىڭ ئۆيىگە ئاپىرىپ قويدى. 6 ئاي ئۆتكەندىن كېيىن ئايال ھەشەمەتلىك ماشىنىسىغا ئولتۇرۇپ، قىزىنى تاپشۇرۇۋېلىش ئۈچۈن تاغىسىنىڭ ئۆيىگە كەلدى. لېكىن تاغىسىنىڭ يېنىدا بىردەم ئولتۇرۇپلا، ئىچى سىقىلغان ھالدا قىزىنى ئېلىپ ماڭدى. ئايال ماشىنىسىنىڭ يېنىغا كېلىپ، ئەمدىلا ماڭاي دېگەندە، ماشىنىسى بۇزۇلۇپ قالدى. ئايال ماشىنىسىنى تاغىسىغا ھاۋالە قىلىپ قويۇپ، پويىزدا كەتمەكچى بولدى. ئايال قىزى بىلەن پويىزغا ئولتۇردى. بىر قانچە مىنۇت ئۆتكەندىن كېيىن، ئۇلارنىڭ ئالدىغا ئۈستى-بېشىدىن نامراتلىقى چىقىپلا تۇرىدىغان، كونا كىيىم كىيىۋالغان بىر يېمەكلىك ساتقۇچى كەلدى ۋە يېمەكلىكلەرنى ئايالغا ئۇزاتتى. ئايال ئۇ كىشىدىن يىرگىنگەن ھالدا بىر نەرسە سېتىۋالمايدىغانلىقىنى ئېيتىپ رەت قىلدى ۋە دەرھال يېنىدىن كېتىشكە بۇيرۇدى. لېكىن كىچىك قىز قولىنى يېمەكلىككە ئۇزاتتى ۋە ئانىسىدىن بۇ نامرات كىشىدىن بىر نەرسە سېتىۋېلىشنى ياكى بولمىسا ئۇنىڭغا بىر ئاز پۇل بېرىشنى ئۆتۈنۈپ مۇنداق دېدى: «ئانا، بۇ كىشى نامراتكەن، ئۇنىڭغا ئازراق بولسىمۇ ھۆرمەت قىلايلى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نامرات مۇسۇلماننى ھۆرمەتلىگەن كىشى قىيامەت كۈنى ئاللاھ بىلەن مەمنۇن بولغان ھالدا ئۇچرىشىدۇ، دېگەن ئىكەن.» ئايال قىزنىڭ سۆزلىرىدىن ھەيران قالدى. ئۇ ئەزەلدىن قىزىغا پەيغەمبەر ۋە ياكى ئىسلام توغرىسىدا بىر نەرسە سۆزلەپ بەرمىگەن ئىدى. ئايال قىزىنىڭ تاغىسىنىڭ يېنىدا تۇرۇش جەريانىدا ئۆزگىرىپ كەتكەنلىكىنى ھېس قىلدى-دە، قاتتىق غەزەپلەندى ۋە نامرات كىشىدىن دەرھال بۇ يەردىن كېتىشنى تەلەپ قىلدى. نامرات كىشى قىزنىڭ چىرايىغا قاراپ ئىللىق تەبەسسۇم قىلىپ قويۇپ كېتىپ قالدى. قىز ئانىسىنىڭ ئۇ كىشىگە قىلغانلىرىغا تولىمۇ ئۆكۈندى. ھېلىقى نامرات كىشى پويىزنىڭ ئىچكى يېنىدا ئولتۇراتتى. پويىزدىن چىقىۋاتقان قىز ئانىسىغا قاراپ، ئۇ كىشىگە ئازراق بولسىمۇ ياردەم قىلىشنى ئۆتۈندى. ئەپسۇس، ئانا يەنە رەت قىلىپ، ئۇنىڭ ياخشى ئادەم ئەمەسلىكىنى، بۇنداق ئادەملەرنىڭ كىچىك بالىلارنى ئوغرىلاپ كېتىدىغانلىقىنى ئېيتىپ، قىزىنى قورقۇتۇپ، قولىنى چىڭ تۇتقىنىچە كېتىپ قالدى. قىز ئانىسى بىلەن پويىزدىن چۈشۈپ، يولىغا راۋان بولدى. ئايال تۇيۇقسىز كەينىدىن چاقىرىۋاتقان ئاۋازنى ئاڭلاپ، كەينىگە قارىدى. ھېلىقى نامرات كىشى يىراقتىن قوللىرىنى پۇلاڭلاتقىنىچە ئۇلارنى چاقىرىۋاتاتتى. ئايال بىر شۇملۇق ھېس قىلغاندەك، قىزىنى چىڭ تۇتۇپ، ئالدىراپلا تاكسى توسۇپ ئىچىگە كىرىۋالدى. نامرات كىشى ئۇلارنى قوغلاپ كېلىۋاتاتتى. ئايال شوپۇرغا ماشىنىنى دەرھال ھەيدەشكە بۇيرۇدى. نامرات كىشى قولىدىكى بىر نەرسىنى كۆرسىتىپ، توختاشنى تەلەپ قىلدى. ئايال ئۇنىڭ قولىدىكى ئالتۇن بىلەيزۈكنى كۆرۈپ ھەيران قالدى. ئەسلىدە بۇ ئالتۇن بىلەيزۈك قىزىنىڭ بولۇپ، ئېھتىياتسىزلىقتىن چۈشۈپ قالغانىدى. نامرات كىشى بىلەيزۈكنى تېپىۋېلىپ يەتكۈزۈپ بېرىش ئۈچۈن ئۇلارنى قوغلاپ كەلگەنلىكىنى ئېيتتى ۋە قولىدا كۆتۈرۈۋالغان يېمەكلىكتىن بىرىنى قىزىغا بەردى. ئايال ئۆز-ئۆزىدىن خىجىل بولۇپ، ئۆزىنى تۇتالماي يىغلاپ كەتتى ۋە تاماق ساتقۇچىغا تەكرار-تەكرار ئۆزرە ئېيتىپ، كەچۈرۈم سورىدى. شۇ تاپتا ئايال كىشىلەرنىڭ تاشقى كۆرۈنۈشىگە ئەمەس، قەلبىگە قاراپ مۇئامىلە قىلىشنىڭ نەقەدەر مۇھىملىقىنى ھېس قىلماقتا ئىدى. ئايال داچىسىغا كەلگەندە، قىزى بىلەن پاراڭلىشىپ، ئۇنىڭ ئىسلام توغرىسىدا نۇرغۇنلىغان مەلۇماتلارنى بىلىدىغانلىقىنى ۋە قۇرئان ھەدىستىن نۇرغۇن نەرسىلەرنى يادلىۋالغانلىقىنى بىلدى. قىزىنىڭ تاغىسىنىڭ ئۆيىدە تۇرۇش جەريانىدا بىر قېتىممۇ نامازنى تاشلاپ باقمىغانلىقىنى ئاڭلىغان ئانا ئۆزىنى قىزىغا سېلىشتۇرۇپ، ئۆز-ئۆزىدىن نومۇس قىلىۋاتاتتى. ئايالنىڭ تاشتەك قەلبى باھاردىكى مۇز كەبى ئېرىمەكتە ئىدى. ئايال قىزىنىڭ تەسىرىدە رەھىمسىزلىك ۋە غاپىللىق بىلەن مەڭگۈلۈك خوشلاشتى. ئۇلۇغ ئاللاھ مۇنداق دەيدۇ: كىمكى بىرەر يامانلىق ياكى ئۆزىگە بىرەر زۇلۇم قىلىپ قويۇپ، ئاندىن ئاللاھتىن مەغپىرەت، يەنى كەچۈرۈم تەلەپ قىلسا، ئۇ ئاللاھنىڭ مەغپىرەت قىلغۇچى، ناھايىتى مېھرىبان ئىكەنلىكىنى كۆرىدۇ. كىمكى قەستەن بىرەر گۇناھ قىلسا، ئۇنى ئۆزىنىڭ زىيىنىغا قىلىدۇ. ئاللاھ ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. كىمكى بىر كىچىك گۇناھ ياكى چوڭ بىر گۇناھ قىلىپ قويۇپ، ئۇنى بىگۇناھ ئادەمگە چاپلىسا، ئۇ شۇ بوھتاننى ۋە ئوپئوچۇق بىر گۇناھنى ئۆزىگە يۈكلىۋالغان بولىدۇ.